سالو. هنبدأ مع بعض في الفيديو دوت نحل أول جزء اللي هو الخاص بالكومبريونسيون على الدرس الثاني للوحدة الرابعة. الوحدة الرابعة هي آخر وحدة عندنا في الترم الثاني لسنة أولى ثانوي. هنبدأ بالكومبريونسيون ويلا بينا نبدأ. سالو، je te présente à ma famille. هاي، أقدم لك عيلتي. J'ai un frère et une sœur. أنا عندي أخ وأخت. Mon frère s'appelle Arthur. أخويا اسمه Arthur. Et ma sœur s'appelle Mathilde ou أختي اسمها Mathilde. Mon grand-père s'appelle Antoine et ma grand-mère Adeline. جدي اسمه أنطوان وجدتي أدلين. Mon père s'appelle Luca et ma mère Laurie. بابايا اسمه لوكا ومامتي لوري. Mon père a une sœur. بابايا عنده أخت. Elle s'appelle Lucie. اسمها لوسي. Le mari de ma tante زوج عمتي s'appelle Pascal. اسمه باسكال. Mon oncle et ma tante ont deux enfants. اللي هو عمو وطنط دول عندهم deux enfants اتنين أطفال. Aurélie et Martin. Aurélie ومارتن. et moi وأنا je suis Sébastien. اسمي سباستيان. أول سؤال بيقول Aurélie et Martin sont. Aurélie ومارتن بيكونوا دو copains صديقين ولا frères et sœurs أخ وأخت ولا des voisins اتنين جيران ولا دو كوزان اتنين ولاد عمومة. طبعا أوريلي ومارتن هم فرير وسور، يقربوا إلى بعض، هم فرير وسور. السؤال اللي بعده مسيو باسكال. مسيو باسكال بيكون لو جران بير دو سباستيان جد سباستيان ولا لو بير دو سباستيان بابا سباستيان ولا لو فرير دو سباستيان أخو سباستيان ولا لونكل دو سباستيان عم سباستيان. طبعا هو لونكل دو سباستيان ليه؟ لأن هو لو ماري دو سا تونت، جوز عمته. طب لا مير دو ماتيلد، مامة ماتيلد سابيل اسمها ايه؟ هي مين مامة ماتيلد؟ خلينا فاكرين ان ماتيلد هو قال ان ما سور سابيل ماتيلد، دي اخته اسمها ماتيلد. يبقى لما هيجي يتكلم على مامته، مامة ماتيلد هي برضو مامته، كان اسمها ايه؟ هو قال ان ما مير لوري، فهتكون لا مير دو ماتيلد سابيل لوري. Monsieur Luca عنده deux filles et deux garçons بنتين وولدين ولا deux frères أخين ولا deux garçons et une fille ولدين وبنت ولا deux filles بنتين. طبعا أنا عندي سباستيان اللي بيتكلم وقال إن هو عنده أخ اسمه أرتور وأخت اسمها ماتيلد. ألار يبقى مسيو لوكا عنده، طبعا مسيو لوكا ده اللي هو باباهم، فهيكون عنده ولدين وبنت. نروح للتكست اللي بعده، الكومبريونسيون اللي بعده. Salut Laura, hi Laura. Salut Alice, hi Alice. Voici ma famille. دي عيلتي. Mon père, ma mère, mon frère Pierre, بابايا مامتي، أخويا بيير، ma sœur Vanessa, أختي فانيسا, ma grand-mère et mon grand-père جدي وجدتي. Il est super. دي حاجة رائعة. Moi, أنا j'ai un frère، عندي أخ، il s'appelle Léo، اسمه ليو، et une sœur، elle s'appelle Martine، وأخت اسمها مارتين. Mon grand-père s'appelle David، جدي اسمه ديفيد، il est très sympa، هو ودود جدا أو لطيف جدا. il adore le tennis، بيحب التنس، et le basket والباسكت، mais il déteste le judo، لكنه بيكره الجودو. Marine est la sœur de. نشوف مارين كانت أخت مين. طبعا مارين هي دي لما لورا كانت بتتكلم وقالت إن أنا جي أن فرير وجي أن سور، فدي أخت لورا. مارين est la sœur de Laura. Ce dialogue se passe entre. الديالوج ده بيدور ما بين 5 personnes، 5 أفراد، 2 personnes فردين، 3 أفراد 4 personnes 4. طبعا هما 2 بس اللي كانوا بيتكلموا، اللي هي أليس ولورا. بيير عنده une sœur, 2 frères, un frère, 2 sœurs. مين بيير؟ بيير ده كان أخو أليس. أليس قالت mon frère بيير وما sœur فانيسا. طب يبقى بيير عنده إيه؟ عنده أختين اللي هي فانيسا واللي هي أليس اللي بتتكلم نفسها وبتوصف العيلة. مسيو ديفيد دي تيست براتيكي، هو كان دي تيست براتيكي إيه اللعبة اللي كان بيكرهها مسيو ديفيد؟ طبعا مسيو ديفيد اللي هو جد لورا كانت لو جودو. نروح للتكست اللي بعده. جو مابيل ماكسيم، أنا اسمي ماكسيم. جابيت افيك ما فامي، عايش مع عيلتي.
à Paris في باريس. Mon père lui est professeur de maths. بابايا اسمه لوي وده professeur de maths مدرس رياضيات. Il a 45 ans. عنده 45 سنة. احفظوا الأرقام بالكتابة لو سمحتوا واعرفوا ازاي تتقري. Ma mère Sophie est dentiste. مامتي اسمها صوفي وطبيبة أسنان. Il a 40 ans. عندها 40 سنة. Ma petite sœur Lia, أختي الصغيرة ليا, va au lycée Victor Hugo. بتروح لمدرسة اسمها Victor Hugo avec sa cousine Laura. مع بنت عمها لورا. Mais moi, لكن أنا je vais à l'université chaque jour en autobus. بروح الجامعة كل يوم بالأوتوبيس. Victor Hugo est le nom de. Victor Hugo ده اسم إيه؟ طبعا ده lycée مدرسة. Monsieur Louis A. Monsieur Louis كان عنده كام سنة؟ طبعا هو 45 اللي هي 45. فين 45؟ 45 ans. La mère de Maxime est. مامة ماكسيم بتكون. هو قال إن مامته كانت دانتيست طبيبة أسنان. Sophie est. Sophie est. Sophie تقرب إيه دو لورا؟ طبعا لورا دي اللي هي الكوزين بنت عمهم. فسوفي تقرب لها إيه؟ طبعا هتكون لا تانت دو لورا. نروح للتكست اللي بعده. Je m'appelle Jean, ma famille se compose de 5 personnes. أنا اسمي جان. عيلتي فيها 5 أفراد. Mes parents والدي. Mon frère et ma sœur. وأخويا وأختي. Mon père est médecin. بابايا دكتور. Il porte des lunettes. لابس نظارة. Il a les yeux noirs. عينيه لونها أسود. Il est brun. هو أسمر. Ma mère est professeure de français. مامتي مدرسة لغة فرنسية. Elle est blonde et dynamique. هي شقراء ونشيطة. Ma sœur Nathalie. أختي ناتالي. a 17 ans. عندها 17 سنة. Elle est grosse. هي صهباء. Elle a les yeux verts. عينيها لونها أخضر. Et elle va au lycée Marie-Antoinette. وبتروح لمدرسة Marie-Antoinette. La mère de Jean est. مامة جان كانت brune ولا blonde ولا rousse ولا grosse. طبعا هو قال ma mère est blonde. Blonde et dynamique. Le père a les yeux. الأب كانت عينيه لونها إيه؟ هو قال les yeux noirs. Jean عنده deux frères. أخين. deux frères et une sœur. أخين وأخت ولا deux sœurs ولا un frère et une sœur. طبعا هو un frère et une sœur. Marie-Antoinette est le nom. Marie-Antoinette ده اسم إيه؟ طبعا كان اسم المدرسة. نروح لآخر تكست في الكومبريونسيون عندنا. وزي ما احنا ما شايفين هو ايميل ما بين claudine@yahoo.com ولورا@yahoo.com وبيتكلم على mes grands-parents about grandparents أو على الجدود يعني. Bonjour لورا. صباح الخير لورا. Je te présente mes grands-parents. أقدم لك جدودي. Mon grand-père جدي s'appelle Martin. اسمه مارتن. Il a 72 ans. عنده 72 سنة. Il est super et dynamique. هو رائع ونشيط. Il aime le sport. بيحب الرياضة. Et il joue au basket. وبيلعب باسكت. Il est hyper grand. طويل جدا. إيمانس رفيع. Ma grand-mère جدتي s'appelle France. اسمها فرانس. Elle est très jolie. جميلة جدا. Elle est sympa. ودودة. Elle est blonde et elle a les yeux bleus. هي شقراء وعينيها لونها أزرق. La grand-mère est. الجرامير كانت جراند ولا بلوند ولا برين ولا مانس. طبعا هي قالت إلي بلوند. لو جران بير أ عنده كام سنة؟ هو عنده 72. 72. لا جرامير أ الجرامير كان عندها les yeux noirs ولا les yeux marrons ولا les yeux bleus ولا les yeux verts. طبعا هي كانت les yeux bleus. لا جرامير. مين اللي جو او باسكت؟ لورا ولا لا جران مير ولا كلودين ولا لو جران بير؟ طبعا كان لو جران بير. بكده خلصنا الجزئية الخاصة بالكومبريونسيون والفيديو اللي جاي هيكون على السيتواسيون. ميرسي et à bientôt.